مسٽر جمال، تنهنجا مون تي الاهي ٿورا ۽ احسان آهن، پر توکي مان ائين ڏسي ڏاڍي تڪليف ٿي ٿئي، پر مان ڇا ڪيان؟ تو ئي مون کي ائين ڪرڻ تي مجبور ڪيو آهي. اها ڳالهه ياد ڪري ڇڏ جمال صاحب ته پاور ۽ طاقت هر وقت هٿ ۾ ناهي هوندي. نه تون مون سان دغا ڪرين ها، نه مان توسان ائين ڪيان ها. اهو جيڪو ڪجهه به پوکيل آهي، اهو سڀ تنهنجو آهي. تنهنجي اها ڀل آهي سلطان ته تون بچي ويندين. تون پنهنجي انت لاء وکيون سوريون آهن. تون پوليس جي هڪ هاء آفيشل کي اغوا ڪيو آهي. توکي ڇا ٿو لڳي ته تون هڪ فورس سان وڙهندين؟ رياست سان وڙهي سگهندين؟ مان توسان ۽ تنهنجي سسٽم سان وڙهندس. هونئن به ڳالهه وڙهڻ جي ناهي، پنهنجي پاور ڏيکارڻ جي آهي. تون جيئن سهراب کان مون کي الڳ ڪيوئي، تون اهو سمجهين ته مان تنهنجي اشارن تي هلندس؟ تون اسان کي ائين ٽريٽ ڪيوئي ڄڻ اسان تنهنجا زرخريد غلام هجون. تنهنجي اها ڪمٽمينٽ هئي ته تون ڏوهارين کي ختم ڪرڻ ۾ اسان جي مدد ڪندين. جيڪي سماج دشمن آهن، تون اها ڪمٽمينٽ ٽوڙي آهي ۽ مون کي يرغمال بڻايو آهي. تون وڏو بلنڊر ڪيو آهي. مون ڪمٽمينٽ ناهي ٽوڙي. تون مون کي اهڙو رويو رکڻ تي مجبور ڪيو. مان ته صرف تنهنجي نيٽ ورڪ کان نڪرڻ پئي چاهيو. مان هن وقت به توکي اهو ئي چوندس ته پاڻ کي سرينڊر ڪر. اهو ئي تنهنجي لاء بهتر آهي. هن وقت به. پوليس ۽ مختلف ايجنسيون تنهنجي پويان آهن. ڪنهن به وقت ۽ ڪنهن به لمحي هو تنهنجي هن جزيري کي ڳولي لهندا ۽ توکي ختم ڪري ڇڏيندا. هي جزيرو ته ڳولي لهندا. هاڻي مون کي ڳولڻ پوليس ايجنسي جي وس جي ڳالهه ناهي. آسمان جي وسط کان واقف ناهين. هروڀرو جي اڏار نه هڻ سلطان. توکي ازل کنيو آهي سلطان. تون رياستي ادارن سان مهاڏو نه اٽڪائي سگهندين. جمال صاحب جي ڳالهه مڃ. پاڻ کي سرينڊر ڪرائي ڇڏ. خاموش! جڏهن وڏا ڳالهائيندا هجن ته جيتاوڙن کي وچ ۾ ڳالهائڻ نه گهرجي. تون غلط پيو ڪرين سلطان. مون صحيح ڪڏهن ڪيو آهي؟ صحيح ته تو ڪيو آهي. مون کي پنهنجا ڪانٽيڪٽ ظاهر ڪرڻ لاء مون کي اوپن گرائونڊ ڏنئي. جنهن بعد هڪ هڪ ڪري منهنجي بزنس ڪانٽيڪٽ کي ٽارگيٽ ڪري سوگهو ڪيئي. صحيح ته تو ڪيو آهي جمال، جيڪو مان سمجهي نه سگهيس. ايندڙ هڪ ٻن ڪلاڪن ۾ تنهنجي لاء فائنل فيصلو ڪيو ويندو. يقين رک، ڪمانڊوز ڪنهن به وقت هتي پهچي ويندا ۽ توکي ختم ڪري ڇڏيندا. اها اڻ ٿيڻي آهي جمال، هروڀرو خوشفهمي ۾ نه اچ. تنهنجو آء جي اسان جا سڀئي شرط مڃي چڪو آهي ۽ اسان هتان ڪجهه دير ۾ نڪري وينداسين، پر ويندي ويندي توکي سبق سيکاربو ۽ ٻيهر تون ڪڏهن به ڪنهن مافيا ۾ هٿ نه وجهندين. سبسڪرائب ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.